والتحرير من جميع أشكال العنف والاحتلال والتميز. كما أننا نصر على النضال من أجل التحرر والديمقراطية والحفاظ على وحدة شعوبنا والسير على طريق الشهداء حتى النصر. دست دست.